منی گورا کتاب نیست. شاعر مبارک قاضی. منی گورا کتاب نیست، منی گورا کتاب نیست، بلے تئی جواب نیست. منی گورا کتاب نیست، بلے تئی جواب نیست. مچنچو گندگی کتا، مچنچو گندگی کتا، منی گورا حساب نیست. تئی گمیں کے زندگاں، تئی گمیں کے زندگاں، شپا منا رواب نیست. زریندہ چمکار کاں، زریندہ چمکار کاں، دا ظاہرہ تیاب نیست. بہشت چون جنگلی، بہشت چون جنگلی، کہ گرم چہے گلاب نیست. یہ سودا عشق سودا ہیں، یہ سودا عشق سودا ہیں، نہ داد نہ کہ باب نیست. آہنچو گوما سلے تگ، آہنچو گوما سلے تگ، نہ عیب نہ حجاب نیست. چپے میں سنٹے میتگی، چپے میں سنٹے میتگی، کہیں بوٹہلو داب نیست. بدرش منا چو ہرزونا، بدرش منا چو ہرزونا، کبھی ہی آس یاب نیست. نہ دیدگاں چراغ چم، نہ دیدگاں چراغ چم، نہ زلفاں پیچ و تاب نیست. ہمک گورا تہارییں، ہمک گورا تہارییں، کتب نہ ماہتاب نیست. چشگربا دا مغربا، چشگربا دا مغربا، کجا کجا عذاب نیست. منارہ گشت قاضیہ، منارہ گشت قاضیہ، کہ جنتا شراب نیست. بلے تئی جواب نیست، بلے تئی جواب نیست. منی گورا کتاب نیست، منی گورا کتاب نیست. پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نوشتہ گوشدارگو چارگے واسطہ چینل ہلم سبسکرائب بکنے.